Sindhu Darshan. This program is sponsored by Supreme Universal, Beyond Spaces, co-sponsored by Jet King, Training Right to Career Bright, Vivekanand Education Society, Suman Ramesh Tulsiani Charitable Trust, The Navjeevan Cooperative Bank Limited, Sadhna Sahakari Bank Limited, Nagpur, P. Kandhari Properties LLP, a guild of professional realtors. ڳائي وڄايون، ٻولي بچايون. Sindhi منهنجو مان آهي، سنڌي منهنجي شان آهي. دل جي خوشيء جي پهچان آهي سنڌو درشن. ساهه ۾ خوشبو جو احساس آهي سنڌو درشن. چپن کي مشڪ جي سوغات آهي سنڌو درشن. سنڌيت جي جوت جي چمڪار آهي سنڌو درشن. جي سنڌو درشن سنڌي پروگرام ۾ مان رينوڪا ٽيڪواڻي تان سڀني درشڪن جو دل سان سواگت ٿي ڪيان. هلو ها ڇا چڪن وٺي اچان يار مان آفيس ۾ پنهنجو ڪم ڪيو تنهنجي لاء چڪن وٺي اچان چري آهين ڇا رک فون پريشان ٿي ڪري. سائين جئي جهوليلال اچان سائين جن ڌن ۾ کاتو کولائڻو هو. کول. ها هي زيرو بيلنس هوندي به کلندو. ها منهنجا پيء کلندو. اڇا ته سرڪار پئسا ڪيترا وجهندي؟ مون کي خبر ناهي. سائين ٻي خبر؟ Free ۾ A T M. سائين اسان وٽ پئسو ئي لڀي ڪانه اي ٽي ايم جو ڇا ڪندس؟ کاتو تنهنجو پئسا تون وجهه. سائين اڪائونٽ توهان کولندا ته پئسو به توهان ئي وجهو نه. جن ڌن يوجنا منهنجي پيء جي ناهي سرڪار جي آ. اڇا سائين 1 لک جو انشورنس. تون کاتو کول توکي ملندو. ڪڏهن ملندو؟ توکي مرڻ کان پوء تنهنجي جوئي کي. توهان جو منهنجي جوئي سان ڇا لاڳاپو؟ اري بابا منهنجو نه سرڪار جو مطلب آ. توهان جي سرڪار مون کي مارائڻ ٿي چاهي ڇا؟ اري بابا توکي کاتو کلائڻو کلا نه کلائڻو نه کلا دماغ نه کا منهنجو وڃ تو فٽافٽ. تون وري اچين؟ او يار هڪ ته مون کي چڪن کڻي وڃڻو آ گهر منهنجي مٿي ۾ پهرين سور آ تون ٻيو ته سور ڪري. سائين توهان مون کي پهرين فٽافٽ ٻڌايو ته مون کي ڪجهه سمجهه ۾ ئي ڪانه آيو هي 5000 جي ڊرافٽ جو مطلب ته ٻڌايو. مطلب سڌو آ پنهنجي کاتي مان 5000 ڪڍي ٿو سگهين. هي ٿي نه مطلب جي ڳالهه. وٺو منهنجو آڌار، هي وٺو فوٽو چار، هاڻي کولايو منهنجو کاتو ۽ ڏيو 5000. 6 مهيني کان پوء ملندا پئسا. اي يار ڪير اچي ويو بينڪ ۾، مچائي رکي آ هلچل. هلچل مان نه توهان مچائي آ، پهرين چئو ته ڪجهه نه ملندو، پوء چئو ٿا اي ٽي ايم، پوء انشورنس، پوء 5000، هاڻي وري ٿا چئو ڪجهه نه ملندو، اهو ڇا آهي ڀلا؟ منهنجا پيء، مان هارٽ اٽيڪ ۽ برين هيمريج جي علاج ساڻ ڪانه ٿو ڪرائي سگهان. منهنجي وٽ هيترا پئسا ڪانه اٿئي. مون کي بخش. سائين ڏٺو منهنجو ڪمال، مئنيجر ته ٿي ويو بي حال، توهان چئو جئي جهوليلال. سنڌو درشن توهان کي ڪيو آ ڊسڪرائيب. هاڻي توهان جي باري آهي ڪيو اسان کي سبسڪرائيب. ڏاڍو ئي سولو آهي. ۽ فري به اٿو. سڀني کان پهرين ريڊ ڪلر جو سبسڪرائيب جو بٽن دٻايو. پوء پنهنجو نالو، پنهنجو ايريا، پنهنجو موبائل نمبر لکيو. ۽ لکو پنهنجو اي ميل I D جيڪو آپشنل اٿو. يعني ڪي هجي ته لکيو نه هجي ته نه لکيو. فيڊ بيڪ جو ڪالم به اٿو آپشنل. هاڻي دٻايو سبمٽ بٽن کي. ڏسندا ڪي لکيل ايندو thank you يعني ڪي توهان جڙي ويا سنڌو درشن سان. هاڻي اچي رهيا آهن اسان جا سنڌيت جا شيدائي جن جي نشڪام سهڪار سان هلي رهيو آهي سنڌو درشن. جيئي سنڌي جيئي سنڌ وارا جيئن منهنجي امر لال جا پيارا جيئن.